امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا۔ نے امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، دوست زندگی نا۔ اسہ دیدار اس مفک سال آتا سال صنم۔ اسہ دیدار اس مفک سال آتا سال صنم، بے ملاقات انت دے پدی دا وار ہتم۔ ادا کپیسہ نی حقاتے دوستی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا۔ نے امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، دوست زندگی نا۔ نی تینٹ خوش اریس، استان درینس کنے۔ نی تینٹ خوش اریس، استان درینس کنے۔ ای سادہ ای آن تینا ہلیوہ بس نا پنے۔ ہر دے بریوہ نما پارہ غا گلی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا۔ نے امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، دوست زندگی نا۔ کنے الوکہ یقین نی دن بدل مریسہ۔ کنے الوکہ یقین نی دن بدل مریسہ، ہجر ئنا خاخر ٹی کنا زندے ہشسا۔ عادتی جوڑ کیسہ کنے نی بے تغی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا۔ نے امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، دوست زندگی نا۔ کریسہ اسل اوزاری تے کنا۔ ایہن بنپیسہ اسل اوزاری تے کنا، شعر لکھیو بلکہ بنس نی شاعری تے کنا۔ طاہر زیب بلکہ بریرہ نو است ٹی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا۔ نے امر پاو تینا حالت بے وسی نا، بس کارہ چار دے او اے دوست زندگی نا، بس کارہ چار دے او اے دوست۔